هاشمی‌گیل بویوردولار کی، بیز سیز اوچون او کاسیبینان دؤولتلی مسئله‌سینی عرض ائله‌یک. آمما کی، من سیزدن خواهیشیم بودور کی، سیز آغالار، ماشاالله، باصفا، صمیمی و آقای سیامک ده اؤز سؤیدویو یولداشلارینی چاغیریب، محفلیمیزده اولان هنرمندلریمیزین ساغلیغینا، حاجی بویا قشنگ اوخودولار، یولداشلاردان اوینادیلار. هر کس هنری سؤیر، هنرمندی سؤیر. آذربایجانین قارلی سهندی ایله ساوالانی‌نین ساغلیغینا بیر گؤزل چپی چالسین. یولداشلار، اؤز رسمیمیزدیر، اؤز یاشاییشیمیزدان دانیشیریق. ایکی دنه مسئله آرادان گئتمه‌یه‌جک. هانسی قانوندا گلی گلسین. بیر پارتیبازلیقدیر، بیر تبعیضدیر. بو ایکیسی قالاندیر، باخ. هئچ کس بونو آرادان آپارانماز. پولون اولسا، قوجاقلایاجاقلار بیله‌وی. ائله نازینان سایارلار آدامی. آمما گؤردولر کی، یوخسولسان، یاواشجانا جیرارلار. ائله هر زاد اونادیر، باخ. اگر دئسن ده ثابت ائلرم بیله‌وه. مثل فرض ائله‌یک ها. ایندی بو برنامه‌نی بیز بورادا اوتورموشوق. ماشاالله، هامی مبل اوسته، قشنگ فرش، لوستر، ائو بؤیوک فلان. ایندی ائله بو جور بیز گئدک طالقانی‌نین باشیندا زورآبادا. 60 متر حیطدیر، 14 باشدیلار. بیر بئله ده قوناغا چاغیرالار اورا. ائله هئی اؤز بیر چاییشمیسینیز، اکیله‌سیز. هه ده. ایندی گلک بو یانین وسطینده ده بیر پاسیو اولا. استخر اولا، آشاغیدا سونا اولا، استخر اولا. بیر مایویلو دا اوردا شیزه ووراسیز. ضرر ائله‌مز بیله‌زه. فقط هولونو سالین چیینیزه، سویوق وورماسین بیله‌زه. هه، هه. هه، هه. علی بالا، هایانداسان؟ بلی. ائله هر یاندا بو جور ایشله‌یه‌جک. ایندی گلیریک بو، اؤلوم حقدیر، هامی اؤله‌جک. هئچ زادا دا اینانماسینیز، اؤلومه اینانمیشیق. انا لله و انا الیه راجعون. ایندی گلیرسیز، همان مسئله‌نی پیاده ائله‌یک. بیر نفرین آتاسی 120 سنینده جاوان دونیادان گئدیب، دده نه دده. باشین قویوب یئره، اوشاقلار سحر ساما هره‌سی 50 میلیون نقد بؤله‌جکلر. جانا، الله بو دده‌لردن بیزه ده قسمت ائله‌سین. هله تزه بخشنامه گلیب، اگر کارمندلردن اؤلوسوز زاد اولسا، اونلاری شهرداریدن گؤتوره‌جکلر. دا 17 مین تومن حقوقلا اؤلو ییغیشدیرماق اولماز. هئچ مدت دفتر پولون گؤرمور. ایندی آغاجان دونیادان گئدیب، دؤولتلی فیکیرلی اولای، اوچ دنه اوشاغی اولای، او بیر دنه ده آخیردا بدون گمرک وارد اولوب. ایکی اوغلان، بیر قیز، دؤکتور، مهندس، او دا اکثراً ائله آقای سیامک اوخویان رشته‌دن اوخویورلار، حقوقدان. اوندان سونرا دا دؤکتوردولر ده، و هئچ اوغوللارین اصلاً دده‌نین مالینا احتیاج یوخدور. هامیسی لوده، کپیش، کوره، عمه نوبتده باغ، چایخانا، ویلا. تهراندا نه بئله ده، او بیری، هو، یاهو، ایشته نه. ایندی ده بو نظرعلی وار. عمی بازاریندا ایکی دنه قیزیل‌فروش دوکانی، مظفرالدینده تیمچه. ایندی بیر او ایشی قویورلار یئرینه. آذان گئتدی، رسمی باشلاندی. قبرستاندان دوشدولر ایشه. ایندی قبرستانلیقلار دا ائله خیارشور کیمین اولوبدو. نورم، ممتاز، درجه یک. گؤرورسن بو شیرین بوردا آغلاییر. ای وای آغاجان، دئییر، آغلاما، گل دفتره. گل دفتره، سنین آدیوی یازیم، گؤروم نه وار نه. آغا، بلی. ای وای، آغلاما اوغول، سنننم. بو رحمتلیگی بیز تویپاغا قویاجاغیق، کرپیجه قویاجاغیق. آغا، او نمنه‌دیر؟ دئییر، تویپاغا قویساق 10 مین، کرپیجه قویساق 15 مین، او باشا قویولاساق 25 مین، بو بره قویولاساق 70 مین. یوبانما تئز او. ائله بیچاره راه بیله‌سن ده دوکان سرقفلی وئریرلر. هه ده، اؤلدو، قوتولدو دا، سوخ یئره گئتسین ده. یا او باشا قویولور، یا بو باشا، یا او. عمل مسئله‌دیر. اونون عملی حسابدیر. اؤزو ایله نه عمل آپاراجاق، نئینه‌ییب؟ اللهم ائله گتیریب ائله‌سه، قیزیلدان دا تابوت دوزلد، اولای هاوادیر. عمل. قبرستاندان چیخانا کیمی بیر 100 دوشدولر. ایندی گلیبلر عایشه‌خان تاپالار، مداح تاپالار، بیزیم دیلیمیز، مسجد، آغا، بونلاری گؤره‌جه‌ییک. ایندی بیر او گلیبلر. بو عایشه‌خانلارین بیر عده‌سی وار، یاخچی اوغلاندیلار، امام حسینچی‌دیرلر، قشنگ ده اوخویارلار. آمما بیر عده‌سی دلارچی‌دیرلار، بالا. هله گئنه تبریز، تهراندا 60 مین، 80 مین. ایندی بیر او اوشاقلار گئدیبلر عایشه‌خان تاپالار. گئدیبلر، گئدیبلر، بو دلارچیلارین الینه دوشوبلر. سلام علیکم، آ، حالینیز یاخشیدیر، چوخ ممنون، مرسی فلان. آ، بی زحمت، بیزیم آغاجان فوت ائله‌ییب، صاباحلاما 2-دن 4:30-ا مسجدیمیز وار. تشریف گتیره‌سیز فلان، گؤرورسن، هانسی مسجدده‌سیز؟ دئییر، شهیدی‌دیر. هه. خوش، خوش. شهیدی‌دیر، انگشت‌دیر، طوبایه‌دیر، مقبره‌دیر، شعبان‌دیر، کوی‌ولیعصر مسجدی‌دیر. بونلار هامیسی دلارچیلارین مسجدی‌دیر، هه؟ بیزیم اونلارا چای پولوسونا دا جوزوموز دوشمز. او یان بو یان ظلم شخصی. آ، والله منیم یئریم وار گلم، منیم اولماسا یولداشیمی قویوم، شهیدین ائشیتجه‌ییمین مسئله‌نی ایسته‌ییرسن. آ، هدیه‌سی ده نئچه اولسا تقدیم ائله. والله نمنه محبت حس ائله‌یین ده، 17 مینه گئدیریک. 2000 قرآن پایلایانین، 15 مین ده اؤزونون. هله شاسی دوزلده‌جکسن، گیربوکس آچاجاقسان، موتور تعمیر ائله‌یه‌جکسن. بیر انصافین. ایندی اؤلو صاحاب نئینه‌سین؟ توتماسین، بیر دنه قرآن نوایی قویسون. اولماز، بو جماعتین آغزینی باغلایانماسان. دده‌ی بئله مال قویدو، اولا بیر تعزیه توتمادیلار. بو دا جماعتدیر ها. اولسون ها، عیبی یوخدور. دئییر، آپار تؤک، شماره حسابیمیز وار. بانکا فیشین گتیر. شماره گئتدی، فیش گلدی. ایندی مسجد. آستانادان فرش سالیبلار، کئچیب پیاده‌رودان چیخیاوانا. ایکی دنه دژبان، انتظامی، هوایی، دریایی، زمینی. ائله بیر پادگاندیر، بیر ده رژه کئچه‌جکلر. کورکندن، بلی، بیری تیمساردیر، او یوللاییب. بیری باجاناق نیروی هوایی‌دیر، او یوللاییب. بادشاه، این رئیس انتظامی‌دیر، او یوللاییب، بئله ها. اوچ نفر چای وئرر، اوچ نفر باشماق سوتلر، اوچ نفر چای بوشالدار. مسجدین او آستاناسیندا، وای، وای. ایستیل مجمعه قویارلار. رطب خرما چایدان چیخاردارلار، ایچینه گیردکان قویارلار. باشیوا دولانیم، خرما، گیردکان. بونلار اعصابی دوزلدن بیر شئیدیرلر. من اؤزوم او مجمعه‌نین یانینا آلتی دفعه دابانیمی چکرم. دوققوز دفعه انگیمی، آلتی دفعه دابانیمی. اوندان 1 کیلو یئمه‌سن، او رحمتلی گئتمز بهشته. گیردکان خرمادیر، بالا، هه؟ 2800 تومن گیردکان کیلودور. خرما 600. 1 کیلو یئسن گؤر هایا وورار. مسجدین قاباغینا گلن ماشینلار، دوه، دوو، اوزوموبیل، نم، او میتسوبیشی، او تازا او مگولاردان، هیوندا، وگو، مگو، رنو پیکان گلمز اویا. اوندا گؤرسن بیر دنه بنزی ساخلادی، متالی شیشه چمنی، راننده قاپینی آچدی، حاجی آنی یاپیشیب الیندن. «حاجی، دوش گل.» حاجی دا بیر آلمان لبه‌داغی باشیندا، بیر چه‌لی الینده. یاواش پیاده‌رودان کئچ، ییخیلاسان گئنه وار. قوی بیر گئدیم حاجی محمودا بیر دعا وئریم، مهله بیلله بیر سیف وورا وورا پالی. گلن هفته ده اونون نوبه‌سیدیر. ها، پرونده ائشیکده‌دیر، او دا گئده‌جک. آخشام چامادا گؤزللر شاما، ونک، حاجی علیرضا. تازالیقدا اؤنمه او باریش فلکه‌سینده بیر تاوا کبابی وار. گؤی گؤز پرویز. واش، واش. ان بیر دستله چؤیورلر او شیشلر. شیش دولویوق ها. بو اوزونلوقدا 120 بویدور. دا ال یئری قالمیر، ان بیر ایله چؤیورلر گازین اوستونده. اؤزونده نه پلوزولا، آددان یا قوشباشی، نه فلان شیشلیک. لیک. لیک. شیش. لیک. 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 هه. سن گل بو ستونون روبروسوندا، اونلار دالدان گؤرمورلر. ستونون قاباغیندا بیر آز دا گل، گل، آل بیر، هوپدو، بسدیر. گل بیر آز شوپ ائدک ائوینه. آها، آها. هوپ، پای کل ائله اویا، باخ، یاخشیدیر. یئریدیر. هه. دویو 750 تومن سفارشی. شامدان قاباق دسر. زبان جوجه. نه جوجه؟ سنین بوینووو یئییم جوجه. قانادلاریوی یئییم جوجه. بودووو یئییم جوجه. حتی گؤتووو یئییم جوجه. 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 ائله بیر گئی برکیدندیر. پیلله‌دن دوشنده گؤرورسن، دابانی گئتدی بوشا. الله حاجی آقایا رحمت ائله‌سین. هه. آدام ائله موهده یئسه، او جور سئزر. هه. اؤزون بیل، بیر گون اؤزو گئدر اویا، گئدر اورادا دئیه، «منه بیر ناهار وئر»، چیخاندا نئچه اولار؟ 700. اگر سئزه بیلدی، قالار بوغازیندا، هئچ ایچری ده گئتمز. هه. آدام ائله دؤرد ال یئسه، ائله او جور شولوق‌کارلیق ائلر. هله گئنه او، هله او تکدیر، مومکوندور کی، سیگنال چالان دا اولا. ایندی فیش گئدیب گلیب، مسجد بسیار محترم، شهروندان عزیز، واه، واه، آزاده‌لرین بیر او یاندا، بیر بو یاندا. خوش شالوار گئییبلر، قره‌میش ایتالیایی، شالوارین اوتوسو قارپیزی کسیر. گؤرورسن ائله ده، آی، دئدی، الله رحمت ائله‌سین. تیمسار، الله رحمت ائله‌سین، جان سن، الله رحمت ائله‌سین. آی مهندس، دؤکتور، حاجی، دا قره‌یاخا یوخدور. هامیسی دؤکتور، مهندس، تشکیلات. قرآن پایلایان قرآنلاری ووروب بئله، اوخویانلار، اوخومایانلار دا بئله، قاریشماسین بیر-بیرینه. بیر دنه‌سی واردی، خیام اوشاغی، یوغون. او ایکی طبقه بیر بؤرک قویور باشینا. واه، واه. ائله دولانای بو، ائله یل-یل پهلواندی. ایندی بیر او، بو دا اوخویور. هامی بقه، قره خویمالاردان دا قویوبلار گئده‌جن کشفه، منبعین بغلینده‌دیر، داغ سویونان. داغ سویونان خورما سس آچار. ای، وای گتیرین یئیک. هه. ویش، ویش، خورما. ایندی بیر گئدیب خطه، او دا قرآنلار ایچینده، قولتوغوندا فیرلانیر، بو دا مینیب خطه اوخویور. یاخشی اوخویور، اؤزونه یئر آچار. گل دده‌ن اوخویاندا کیمی گلسین، فلان کس بتر اوخویور. بسم الله الرحمن الرحیم. و او بسم اللها یئددی دنه دنده چکیر. اعوذ بالله من الشیطان الرجیم. بو دا قرآن پایلایاندیر. او، تی، ها، هی، ها. اوچ طبقه فاتحه وئریر. هه. آخشام جوجه‌نین گؤتون یئیه‌جک. روزی که برآمدی به دنیا عریان. روزی که برآمدی به دنیا عریان. ننه آدامی دوغاندا بالا آدام ائله لوت اولای دا، کاپشنله اولماز کی. مردم همه خندان و تو بودی گریان. گؤزل آزاده‌لری دایانیب قاپی آغزیندا. آغلاماسا ها. او آغلاسا ها، بیر دنه ده دالینا گل سومان بئریب آغلایا. گونده ده بئله آغلایا. ایکی خط اوخویوم، تحویل وئریم اوستادیما، پیشخوان اولدوم. ای، او، تی، ها، هی، ها. بو بی‌بی ایله من گؤرموشم، باش شوخلوق ائله‌مکله. گؤرسن ایچریده‌کی سؤزلردن دئیرلر. ائله ظاهراً دوز اوخویارلار. ولی من او ایچریده‌کیلردن چیخاردیرام ائله. ایندی بو ایچریده‌کیلردن. ای مرحوم مقهور، سئل گلدی، آشدی باشیندان، لئهلر گئتمز قاشیندان. ائله ساللان بئی سروه، کفنین چیخار باشیندان. آی، آی، آی. واقعاً حقینی ادا ائله‌دین. گؤرورم علاقه‌می، قوی بیر بیتی ده عرض ائله‌ییم. بوردان اوزاق سوروجو وار، کفنین ایکی اوجو وار. ائله ساللان بئی سروه، بیله‌مین نه جوجو وار. او، تی، ها، هی، ها. نمنه دؤولتلی تاجر اولا، قیزیل‌فروش، فرش ساتان، هامیسینی تانییار او، باخ. گؤرورسن بیر تاجر گیریب مسجده، قاچار قاباغینا. او، تی، ها. ائله بیر آپارار دوه خیخلادا. او یئکه‌ده مسجد گرک قوی گئتسین اوتورسون دا. الله میرمحسنه رحمت ائله‌سین. الیمه ایکی فاتحه. سککیز دنه چای ایچه‌جک بو 80 تومن. 2 کیلو خورمادان یئیه‌جک بو 1500. چیخاندا دا باشماقلاری عوض ائله‌یه‌جک. بو 4000. اونا نه وار، اؤلن بهشته گئدیر، جهنمه گئتسین. ائله قاپیدان ایچری گیره‌جه‌ییمین گؤرورسن ده، او، تی، ها! دوز سانجیر قاپی‌نین آغزینا. او دا گئدیر. گله من سنه یئنیشم، بیر سفر ائله‌مه، سفر ائله‌مه. آز قالالار چیرپیشالار. ای، ای. قبرین اول گئجه‌سی بو مرحومدن سؤال ائلرلر. مرحوم مغفور، مشروب میل ائله‌میسن یا نه؟ عرض ائله‌ییر: ربّیم، بوش قؤینو. دؤرد آشیقدان، قوماردان نمنه بیلردین؟ عرض ائلر: فقط پاپالان چکردیم. سرقتدن، اوغورلوقدان بیر دفعه بانک ملی‌نی یارمیشام. یانان قبریمه قوربان. به، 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 به. کسبا و اصناف دیزل‌آباد، فرش‌فروشان، طلافروشان، آجرفروشان، از طرف نمایشگاه‌های ماشین‌فروشان، صنف پالان‌دوزان، تخلیهٔ چاه، نعلبندان. هامیزدان فردی به فرد تشکر و قدردانلیق اولونور. خدایا، مرحوم مغفورون عذابینی شدید ائله. اؤلوب گئدیب بو مرحومون قدملرین پل صراطیدا لرزان ائله. قالانلارینا ماشینین اوستونده، قوطونون ایچینده بیر قم زیارتی قسمت ائله. هه، شیرین اوخویور. وللصابرین فیما. گؤرورسن او فاتحه وئرنی بیر نفر چاغیریر. آ، سنی باشماقچی‌خانادا چاغیریر. کی، بلی. آ، امرینیز اولسون. آ، بو آغا کیمدیر اوخویور؟ امرینیز وار. صاباح بیزیم انگش مسجدینده 2-دن 4 یاریما تعزیه‌میز وار. الله، بو دا 18. والله ائله بیر یئریمیز واردی. بیز گلنمک، قوی گئدیم بیله‌سینه بیر دئییم، گؤروم نه وار. گلیب ایندی بو دا. ولیلة المقام فی جنة رضوان. هه. قولاغینا دئییر، انگشی توتوم صاباحا. ها، ها. ایندی بیر بونلار بیکار قالیب، قهوه‌ده بیتلنیرلر. سیزه بیر دعا لازیمدیر بوردا. اوجادان بیر دنه بیر اوجا سسینن آمین دئیه‌جکسینیز. الله بو جور عرشه‌خوانا، قبیرقازان، مرده‌شور، داواخانا، دؤکتور، بیمارستان، ایینه ووران، الله هامیسینی بیکار قویسون. بیز دئیک بیکار قویسون، آمما 6 آی نوبه وئریرلر، بالا. ایندی چوخ چتیندیر، چوخ ها. الله سیزین وجودونوزا دیمه‌سین، مریضای مسلمینه تئزلیکله شفا عنایت ائله‌سین. چوخ چتیندیر. الی بویدا گئییر دؤکتورون مطبینه. ای وای، آ دؤکتور، اؤلدوم. کئچ اوزان گؤروم. خوش گلمیسن، او بیلی هایدان یاپیشمیسان. باخیر دئییرسن، فتقین وار، عمی. ائله بیر تایه‌نین پنچه‌نی توتاسان دا، فتقین وار. نه ایش گؤره‌سن؟ والله، دئدی کی، بیر کارخاناسیندا ایشلرم. من بیمه‌یه باخمارام، بالا. 60 مین عمل پولوندور، 40 مین مریضخانا خرجیندیر. عمل اوتاغینین دا هر شئیین اؤزون آلاجاقسان. بتادین، بخیه، چسب، سوند، سرم، دؤکتوره شورت، کراوات، زیرکؤینک. مریضخانانین بیر دنه تختی ایله ملحفه‌سی قالیر. اونون دا گئجه‌سینه 10 مین آلیرلار دا. یا گل فرشی ساتاسان، یا وام گؤتوره‌سن، یا اوزاناسان، اؤله‌سن. هه، بابا. ایندی مریضخانادا بیر دنه مریض یاتیرتماق، زندانی ائویندن زندانینی چیخارتماق چوخ آساندیر. تا ناخوشو یاتیداسان. بیکار قالیبلار، بیتلنیرلر. بیر نفر گلیب ایندی بیر او عرشه‌خوان تاپا، همانکیلاردیر. اؤلن کیمدیر؟ کنکان قولو، بیچاره قولو، دول چکنده داش دوشوب باشینا. جانا. ماشاءالله. ماشاءالله. هه. ایندی بیر او ائشه‌قولونون باجی‌اوغلوسو گلیب ایندی عرشه‌خوان تاپا، ائله همانکیلاردیر. گئییب قافیه. قارداش، بورادا قرآن اوخویانلاردان کیم واردی؟ او قرآن اوخویان دئییر، «دعا آغا توت دا، اؤلوسو اؤلوب.» آدامین اؤلوب. داییم اؤلوب. داییم اؤلوب. داییم اؤلوب. داییم اؤلوب. ائله بیر گئده بو نه آغلاماغی وار؟ هله بو قیافه‌دیر، گؤر مسجدده نئینیه‌جک بو؟ پیس کؤهده بونو بیر آز آمپرینی آلیبلار آشاغییا، گل اوتور. اولسون، سن ده اؤله‌جکسن. الله رحمت ائله‌سین، جانین قوتولوب، نوبه سنه ده، یا، اوتور گؤروم ایله. بیر چای حمد سوره وئر، ایندی بوینون اووورلا یازیغین. قارداش، نئچه وئره‌جکسن؟ بیز 2000-ه گئدیrik، 3000-ه گئدیrik. داماردا قان یوخ کی. ائله 2000 جیبیمدن. نییه، نه خبردیر؟ ائششک ده آلیرلار. فعله نئچه ایشله‌ییر؟ هه ده بونلارینکی فعله حسابی دئییل، ساعاتدیر. 2 ساعات یاریم، 18. آره. او یان بو یان ظلم شخصی کسیبلر 600 تومنه. هه. 100 تومن قرآن پایلایان، 500 اوخویان. مسجد، آدرس، منبع، قوشخانا سئلابی، لوط ابراهیمین دالی، اسماعیل باققالین باشی، ائششک بایرامین ائوینین دالی. اویا گئدن گرک کؤمه‌یه قویا، اننده خلاص ائله‌یه. قیشدا آدام اوردا ییخیلسا، استانداری قاباغیندا دورایا. مسجد، چای وئرن اؤزلریندن، باشماق سورتدورن اؤزلریندن، چای وئرن، چای بوشالدان، مسجدین ده میجورونا ایش قالماییب، او دا خیابانین او الینده کاهی ساتیر. مسجده گلنلر، لبلبی پاخلا. پارک ائله‌دی مسجدین قاباغینا، گئتدی ایچری. مسجددن چیخانا کیمی پاخلالارین یاریسین محله اوشاقلاری یئدی، قوتولدو. ماما سوپورگه‌سی، سر سوپورگه. 50 دنه سوپورگه قویدو مسجدین قاباغینا، مسجددن چیخان بیرین وورور قولتوغونا. 12 دنه سوپورگه قالیب. کؤنه میسمیسی اولان گوگومیشی میمونجوق اولان. گئتدی چایا. بیر دنه سوپورگه‌چی گلدی، پست اوستدن گلیر، ائله یئر کؤکو پالتایلا اگنینده. او قیرمیزی پالتایلا. چرخی ساخلادی مسجدین قاباغیندا، قیفیللادی، زینجیرله‌دی. سوپورگه‌نی ده باسیب چرخین تنه‌سینه. گیریب ایچری. اولان دئییرلر مشهدقلی اؤلوب. دئییر، هه، دول دوشوب باشینا. داییم قالدی داش آلتدا، اوی. او دا قوشولوب اولایا. مشهدقلی، ماللارین طؤوله‌ده قالدی، اوی. هه. هه. هئچ بیلمیر کیم گلیر، کیم گئدیر. مسجدده آدام یوخ کی، بالا قول قوی اوینا. دومان توستو، موشلوکلر چیخیب، ائشمه توتون. منبر گؤرسنمیر. بو دا اوخویانلایدی. گؤرورسن، یاواشجانا اوزون توتوب قرآنین دالیندا یوخلاییب. ولمن نزل وكانوا على الصابرين وبما وكانوا مما گده حیانی قاشینماز. و قنجم اعظم. بو دا او فاتحه وئرندی. ائله بیر 10 کیلو قان آلیبلار. هئچ او فینان دئمز. ائله آغزین بیر دولانیر. تهه. تهه. و زوالذین. شامنا وای، اوخویان دئییل، قرآن پایلایان دئییل، سن اؤلمه‌یه‌سن، هئچ 600-و ده وئرمه‌یه‌سیلر هئچ. چیخاندا دا وورارلار، گؤت‌باش اولاسان. ائله یئره ایلیشمه‌میسن. الله، بیر صفحه چؤندو. شام یوخدور. والذین عذاب الیم. جهنم النار بما منافقون ولا کافرون. گؤر نئچه یوک چاتیر بیله‌سینه، باخ، مشهدقلی. کافر، منافق، عذاب شدید، جهنم. اؤز فامیللریندن نقل قول ائله‌ییرلر. مرحوم مشهدقولونو یوخودا گؤروبلر. برهوت چؤلونده آیاق‌یالین، تومانچاق، باشی آچیق. قریدلر قووالایمیشلار بیله‌سین. دئییر، بیلیرم، بوشلولاردی، داییم آختاریرلار. ائله قولو، آی دایی! بئله تهه. گؤرورم ائله غم وار، قوی بیر بیت اوخویوم. ائله 600-ه بوندان چوخ اوخومازلار. دئییر، مشهدقولو، آلتیوا پالاس اوستووه گئجیم، سنین کیمی مرحومون یاپیشیم کفنیندن، بندینه چئزیم. یانان قبریوه قوربان. تهه. ساغ اولاسینیز. یوخ، بونلاری کی سیزه عرض ائله‌یم، بو جوک دئییل، ها؟ بو ائله واقعیت. منیم سؤزلریمین چوخو باشیما گلنلردن. میدان آزادی‌دا گلیرم تبریزه. یایدی، بتر ایستی. دئدیم کی، الله، نه اولایدی؟ بیردن، مثلا، ایندی تبریزده او حاجی یولداشلاریمیزدان، مثلا، او چایخانا صاحیبلردن بیر بنزینن زادینان راست گله‌یدی. دا گئدیب او ایران تؤوله‌یه مینمه‌یه‌یدیک. ائله آزادی‌ده بو جور ایسته‌ییردیم او خط‌کشینی کئچم او یانا. باخ سن اللهین ایشینه. گؤردوم او یاندان بیرم، «اسماعیل!» بئله چؤندوم، گؤردوم بیر دنه اؤز دئدیگیم بنز، متالیک، شیشه چمن، کاهویی، 230. قاچدیم. جانا. یاواش جانا دئ، بوغازین آغریر. یئتیردیم. هارا؟ دئییم، گئدیم تبریزه. دئییر، چیخ اوتور. دئییم، سن هارا؟ دئییر، تبریز. پی. الله، هه. اسماعیله بیر دنه ده سامسونو کیف یئتیر. مثلا، ایچینده بیر 10,000 دلار اولسون. اولماز. او آچاندا بمب اولار ایچینده، پاتلار. من شانسیمی امتحان ائله‌میشم. اقیانوسا گئدم قویویا. بیر، ایکی، اوچ. بو کئچدی کرج خطینه. راهنما چؤندوم، چؤندو فرودگاها. دئدیم، به گئتمه‌یک تبریزه. دئ، بنزی قویوب پارکینگه، هواپیما ایله گئدک. جانا، ایندی جانا. ایندی جانا. دئدیم، منیم بلیطیم یوخدور. دئدی، بابا، سفیرده. گواهینامه‌می دا دئدیم، هه. اولا، گواهینامه‌نی آلدی، اؤزلویونده بیر بئله بالاغا. لیست انتظاردا آدام اؤلور. هه، بابا، یایدی، باخ، خالق آسایش ایسته‌ییر. 10 ساعات میانا پیشلر، زنجان، اؤزو ده ماشیندا اوچ-دؤرد دنه، بیردن، مثلا، او فابریک کتلی‌لردن اولار. دؤرد دنه گاز وورسا تبریزه کیمی مسموم اولار دا آدام. هه. ائله کت یومورتاسی اؤتورورلر ها. اوف. آدامین کیرپیگی تؤکولور. جهنم، 11,000. بیر ساعاتدان سونرا هر یئره قوتول. لیست انتظاردادیر. آ، سن، سلام. اولار قبلا بیر-بیرینن آری. اولی ده کی. او سن، هه، هه. آمما او دا چاغیردی بیر. اولار گلدی. بو یاندان گئتدی، او یاندان چیخدی. ایکی دنه بلیط، لیست انتظار. گلدی، اوتوردوق، کارت پرواز آلدیق، سالوندا منتظر مینک. حاجی منه دئدی، «اسماعیل، او گولمه‌لی سؤزلردن زاددان بیزی بیر قوناق ائله، اوره‌ییم توتور بیلر.» من بیر ایکی دنه دئدیم، یوخ، گولدو. بیر دنه ده آدام آبی میوه ایچدی، دویدوق میندی ایرباسا. ایندی قولاق آس. بورا کیمی مقدمه، بوندان بو یانا آغلاسان التماس دعام. میندی، یعنی، من گؤردوم کی، حاجی دوشدو پنجره قاباغینا. ایرباس دا، ان‌شاءالله مینمیسینیز ده هامینیز. مینمه‌سیز، سککیز صندلدیلر هر ردیف. دؤرد وسط، ایکی او یان، ایکی بو یان. حاجی دوشدو شوشه قاباغینا. بوردا بیری اوتورموشدو، من دوشدوم بورا، بورا بیکاردیر، ایکی نفر ده بوردا اوتوروب. من او حاجی‌نین یانینداکینا دئییم کی، عم‌اوغلو، باغیشلا ها، گل یئریمیزی عوض ائله‌یک. من ایسته‌ییرم یولداشیمدان دانیشام. منه نه جاواب وئرسه، هره‌نین اؤزونون یئری وار. من گؤردوم، بو فابریکدیر. رنگ ده یئمه‌ییب، گیلگیره‌وزیسی ده یوخدور. دئدیم، بورا باخ گؤروم. مثلا، بیز یئریمیزی عوض ائله‌سک، سن اوردا اوتورسان، من بوردا، نه اولاجاق؟ من ایسته‌ییرم یولدا. دئدیم، هره‌نین اؤزونون یئری وار، زیرتی زیرت ائله‌مه. دئدیم، والسلام، دئدیم. دئدیم، حاجی، بو دوز دئییر. بو ایسته‌ییر کی، طیاره سقوط ائله‌ینده اؤز صندلینده اؤله. نه کی وارین اؤلسون. دئدیم، قبولومدور. قالیش باشماق گئیمیشدی. باغلارینا قاتما سالمیشدی. بیلمیرم هاردان گلیردی ایشله‌مکدن. بندردن زاددان گلیردی، معلومدور. ایندی بو یوخ، بورا. بورا بیکاردی. من ده دئییم کی، ایندی گؤره‌سن بیزیم بو همسایه‌میز کیم اولاجاق، مثلا ده. هه. هه، آره. هه، هه. دئییرسن ده نییه؟ ایسته‌ییرم سلام خطده بیله‌سین. اوتدوق. من ده هردن چؤنویوم اونا بیرین دئیم. حاجی گولوردو، دئییردی: «من اؤلوم، بوندان ایشی یوخ.» دئدیم: «اونون ایشی قوتولدو.» من ایندی بو گؤردوم، اوندا گؤردوم، مهماندا بیر نفر بوغچا ائله‌ییب گتیر. نمنه، نمنه. بؤله‌سن بیله‌سین، دؤرد دنه اولی راهنما آشاغی چیخار. سن اونون یانیندا بله آشاغیسان. بو صندلی گؤرورسونوز؟ او صندلین سایزین بئله دوزلدیبلر ده، ائله ده. اونون گؤتو بویدایدی بو. هه ده دؤیونن. من بئله باخیردیم، باخ. بو جور چکیلیردیم دالی. حاجی‌یا دئدیم: «حاجی،» دئدیم، «هه.» دئدیم: «آداما باخ.» بئله. ایندی بو اوتوروب، بیر دنه قره ساپ بؤیوک، قارین نمنه، ائله بیر اوروس آتی. گلیب ائله قابلاندی، دئدی: «اینجه جاییشیما اوتدو.» بو باشلادی. بو دعا اوخویوردو. من بیر او باخدیم، گؤردوم بونون او، اوخودوم دا، گؤردوم کی، بو بتر آغاریبدی. دئدیم: «حاجی آقا، باغیشلا، ائله اول تیاره‌یم.» «بله. بیزیم اوغلان بیزه بیر بلیطی تهیه ائله‌ییب. بو دا خطرناک فاصله‌دیر.» دئدیم: «نییه؟ خطر نه‌دیر؟ ساعات 12-دیر، بیر ده تبریزه دوشه‌جه‌ییک ده، خطر یوخدور.» «یوخ، ائله گؤرورسن، نه دئییرلر کی، طیاره دوشدو یئره، آداملار اؤلدو.» دئدیم: «یوخ، یوخ.» دئدیم: «بونون خطری یوخدور. ولی بیر دقیقه اولای دا، گؤیده بیردن گؤرسن موتور خراب اولدو. دا دئمه‌یه‌جک، ساخلا، دوزلدیم. هامینی بیردن قیرای بو. چای وئرن، خلبان، سورن، بوشا. اولار بیر آز شیرین دانیشاسان.» بو ایندی قورخور، من ده بونو قورخودویام. «اولار بیر آز شیرین دانیشاسان.» دئدیم: «سن، بویوردون، من عرض ائدیرم. یوخ، خطر یوخدور.» چؤندوم بو بیریسینه. دئدیم کی، بو تبریزه سن گل. «قارداش، نه دئییرسن؟» اوزومو چئویردیم بو یانا. ایندی سس بالا-بالا داغیلیر صندلی‌یه. هامی متوجه اولور. قاباق صندلی‌ده بیر خانیم اوتورموشدو. آرادان چؤنوردو، هردن بئله باخیردی بیزه. او دا بیر گولمک. ائله بیر آجی چکیر. دان، به، کمربندلری باغلاییر. دئدیم: «حاج آقا، قئییشیوی باغلا.» «والله منیم شالواریمین قئییشی یوخ.» دئدیم: «بابا، شالوارین قئییشین یوخ کی، اؤزووو باغلایاجاقسان صندله، دور آیاغا.» بیر دور آیاغا، دوردو. آلتیندان کمرلری چیخارتدیق. ایندی ها بوشات بونا یئتیشه. دئدیم: «حاجی، ماشاالله، اژدرهان یوواسیدیر. چک ایچری، قوی قیپیللاییم.» قئییش قوتولدو، تاراق. بونو قیپیللادیق. اوتدو. هواپیما چیخدی باندین اوستونه، ایندی توربینلری دولدوروب. هله طیاره باندین اوستونده ایدی، بو بیردن دئییر: «قارداش، بو ناواخت اوتوراجاق یئره؟» دئدیم: «قالخماییب کی، اوتورا آخی.» دئدیم: «ها، خلبان نه ساخلاسین بو؟ ناراحت اوتوبوسلا گلسین.» «هه، قاداوالیم، ساخلا، من دوشوم.» «بابا، نه به سن پیلله‌کانلا مینمه‌میسن. نئجه دوشه‌جکسن؟» دئدیم: «بابا، اوتور.» دئدیم: «ایندی کرجین اوستونده.» ایندی بئله، بئله یاپیشیب صندلی‌ده. ناواخت اوتوراجاق؟ دئدیم: «هله دورور، بابا، هله اوتورمایاجاق.» هامی گولور، ایندی بیل گئدیر. دئدیم: «من یئردن طیاره‌یه باخمامیسان، ایندی چیخاجاق بولوددا. قارداش، بیز اورادا لش یئریک.» دئدیم: «ها، خلبان الیندن آغاجلارین اوستوندن گئتسین، بو قورخور.» «هه، قاداوالیم، اشاغیدان ما.» اشاغیدان. قالخدی، اووجو دوزلتدی. دان، دئدیم: «ها، ایندی بونو چک.» بودور، بابا. چک، ها، یا. آچیلدی، دئدیم: «هه، داها دا به قالمایاجاق.» من صندل آچدیم بونون قاباغینا. سن ده ائله چاندان سونرا دئییر، خبری وار، دئییر، پیشخانی دا وار ها. میزینه دئییردی پیشخان. دئمه. چؤندوم او بیریسی دئدیم، کؤپو او تبریزه سویاجاق. قارداش، نه دئییرسن؟ حاجی دئییر، من اؤلوم، اوندان ایشیم یوخ. حاجی دا باتییب اؤزو. ائله چؤننده دئییردی، من اؤلوم، اوندان ایشیم. دئییم، میرتاق تامیدی او. ایندی غذا گتیردیلر. بونونکینده قویدولار حاجینی، منیمکینده. من بو آیادا بونا بیر سؤز دئدیم. دئدیم، «حاج آقا، باغیشلا ها. بس سن مکه‌یه مشرف اولمامیسان هئچ؟» «یوخ، گئتمه‌میشم.» دئدیم، «گئده‌سن ده ان‌شاءالله.» بیر، ایکی، مینجه دوز حاجی قئییتمز. هر کس دوز حاجی اولسا، اؤله قالا اؤیده. ان‌شاءالله گئده‌سن، گلمه‌سن. کیم گئدر گلمز؟ دئدیم، دوز حاجی دا. ان‌شاءالله من دوز حاجی اولسام، الله قدرت، گئدرم، اؤلورم، گلمرم. سن گئده‌سن، گلمه‌سن ده، پوخویوی اوتوی میخین دیبینده، منه دئدی. دئدیم، «حاجی، من سنه او جور توهین ائله‌مه‌دیم.» دئدیم، «دوز حاجی گئدر مکه‌یه گلمز.» او جور دئییرلر، دئییر، او دا زیارتی قبول اولان اؤله گلمز. دئییرم، اوتو میخین دیبینده. دئدیم، «باش اوسته.» ها، اوتدوق میخیمیزین دیبینده. غذا گلدی. ایکی دنه ده او یاندا اوتورموشدولار بغلده. اونلار دا اهل ایدی، باخ ایدی. بیری مهندس ایدی، بیری دبیر ایدی. غذانی قویدولار، نه اولدو؟ بو دا باخیر منده. ایندی قولاق آس. بو باخدی، من باخدیم. آخیردا منی دومس ائله‌دی. نمنه‌دیر؟ دئدیم، اوتو میخین دیبینده. بو نمنه‌دیر؟ دئدیم، اوتو میخین دیبینده. من آچدیم. من آچاندا بو دا آچدی. هئچ دئمه‌یم، آچ. نایلون، بیلم، یئشوار مصرف، بیر بئله جوجه بودو قویوبلار دا. دوزو جییردیم، سپدیم. قشنگ اؤزومجه یئدیم یاواش. من ده بونا باخیردیم. باخدی، گؤردو، نه قاشیق، نه دسمال کاغذی چیخارتماق. هر شئی سرویس قویوبلار دا، بیلیرم. ائله بو باشدان الین سالدی، اول او چؤره‌یی اؤتوردو ایچه. بودو بو یاندان سوخدو. ژیله میله، نمنه وار، سوپورده‌دی، سالدی ایچه. او یانینداکی مهندس یاواش-یاواش گولوردو. چؤندوم بیزه، دئدیم، «گئنه تیخیندین؟» «قارداش، نه دئییرسن، اوزومو چئویرم؟» ایندی یوخ، قولاق آس، چای گتیردیلر. چای گتیرنده بونون چایینی آلدیم، قویدوم قاباغینا. اؤز چاییمی دا قویدوم. او پاکتلرین بیری بیبردی، بیری دوزدو. من دوزو ایشلتمیشدیم، بیبر قالیدی. بیبری جییردیم، تؤکدوم چاییما. بو دا جیردی، تؤکدو. بو ائله ائله‌ینده او مهندس بیردن دئدی کی، «ای وای! ای وای!» ائله چایی پوپ ائله‌دی. قویدو یا، چکیلدی ده، گولور اؤنونه، مهمانلار دئییر، «آ، چه خبره؟» دئییر، «می‌خندم.» دئییر، «یاواش بخند.» دئدی، «نمی‌تونم.» بو گئتدی، بو قاچدیاندا، بو دویدو، بو مهندس قاچدی. گئتدی سرویسه. من ده بئلیمی دایادیم او قاباق صندله، بؤیوک آقا پاکاتی وار یوخ اورادا بیر دنه. بؤیوک آقا پاکاتینی آچدیم. حاج آقا، ایندی دوز بوستان هاوانین اوستونده، قره‌چیمنی کئچمیشیک. بوردان یاواشجا بوشالتدیم پاکاتا، چؤندوم، قندی قویدوم آغزیما، بوش لیوانی چئویردیم. ائله بیر قطره دیدی دیلیمه. ناسی دئدیم، آغزیما غضب چالدی. دئدیم، «ایش گؤرک، یات میخین دیبینده.» ائله قندی کی قویدو آغزینا، آغزینی آچدی، بیر دنه اؤتوردو. البته، یاریدان چوخو گئتدی ها. چونکی او یئکه‌تی آغیزدان هئچ زاد قئییتمز. اولده بیر سفت ووردو. ها! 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 بیر ده ها، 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 ها دئینده او، وای، وای، دئییر. اونون گؤره، آقا، ایش قاچدی. من گؤردوم او مهندس ها بیلیردی گئتمیشدی. او دا اوراداکیلارا دئییب، «بابا، بو بیبری تؤکوب چایینا، او دا تؤکوب.» آه! بیر ده دئییر، ها، ها. دئییر، «من ائله‌یه‌سن.» «اوغلان، بو نمنه‌دیر؟» دئییم، «بو قوسما داواسیدیر. اونو ایچسن، قوساسان طیاره‌یه.» «اوغلان، آغزیم الوو چکیر. گؤبه‌ییم قیزیشیب.» دئدیم، «دوزه‌لر.» ها، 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 ها دئینده حاجی او یاندان شوشه‌نین، «من ایشه‌دیم شالواریما.» دئدیم، «او دستشویی وار دا،» دئدی. «سن گولدونمو؟ هه؟ من گؤردوم، یوخ. آغارتدی. حاجی یاشارتدی. بو دا پیس-پیس باخیردی. الیمی اوزاتدیم، دئدیم: «خانیم، یه لیوان آب خنک بیار.» سویو قیز گتدی، اونا دا او دئمیشدی مهندس. گؤردوم سینی الینده بو گولور. بیلیر نه وار. ایچ، گؤتدو، دئدیم: «ایچ.» آخ، آجی‌نین اوستونه سرین سو ایچسن ایکی برابر اولار. گئتدی. ها، ها، دئدیم، او بیریسینی ایچ. ها، ها، ها. دئدیم، دئییرسن، بیرینه گل. دوداقلاریم قاباری چالیب. دئدیم، دوزه‌لر. دئدیم، دوزه‌لر. دان، قئییشلری باغلایین. دئدیم، حاجی، بوستان‌آبادی باغلا. هارا؟ بیبه‌یی اؤتوردو، قالدی بوستان‌آبادین ایچینده. هارا؟ دئدیم، بوستان‌آباد. بلی، باخ، قورو گؤلدو، باخ. دئدیم، گتیر قیفیللاییم بلوگونو. چه‌تالی. چه‌تالی. دئدیم، چه‌تالی. آل شاهد طرفینه. وئر شوفر طرفینه. هوپ، قیفیللادی. خبریم وار، دئدیم. گؤبه‌ییم الووی، دئدیم، دوزه‌لر. دئدیم، گؤبه‌یین الووی، ایندی بیلمه‌سن، بؤیوک دستشویی‌یه گئدنده بیله‌سن نه وار، نه. مهندس گلدی، گؤردو کی، هه، اوتوراندا ائله. آغا، دئدیم، منیم قاپی قالام آغریر. من اؤلوم، گولدورمه. دئدیم، من سنه دئمه‌دیم گول. آه، آه، بو نه ادادیر؟ دئدیم، هئچ زاد. ائله یاتمیخین دیبینده. والسلام. خبریم وار، موخچام دا آغریر. دئدیم، هله حاجی باتیریب اؤزونو، اوندان خبریم. دوشدوک یئره. هیررر، اوتوراندان دا دئدیم، حاجی‌دیر ده. دئدیم، ایندی میخین دیبیندن ده دوشه‌جک. دوشدو آشاغی، او مهندس منه دئدی: «اوغلان، سن نمنه‌سن؟ نییه بیر؟» دئدیم، او اول مینمه‌ییدی. طیاره‌نین دادینی آنلاسایدی، اوندان بو یانا قونغا باشی راحت. ایندی بو دفعه سنه گل بیر حال. یوخ، قوسما داواسی اینجیدیر آدام. اؤز ساغلیغینیزا چپیک چالین. بیر دنه خبرنگار گئتدی زینداندا، بیر دنه معتاددان خبر آلدی کی، آغا، سن ان‌شاءالله بو زینداندان چیخسان، بیز سنی بیر دنه مسئول مملکت ائله‌سک، مثلا، رئیس جمهور ائله‌یک آقای خاتمی‌نین یئرینه، نه تصمیم توتاسان مملکتیمیزین باره‌سینده؟ نه ایش گؤره‌سن کی، مملکتیمیز پیشرفت ائله‌سین؟ معتاد دئییر کی، آی رادیول، قولاق آس. آی رادیول. بونلار کی، ایش باشیندادیلار، بونلار بیلمیر نئینیه‌جک. بونلار وارد دئییللر. یعنی، وارد دئییللر کی، نئینه‌سینلر؟ فقط ائله زورلا اؤزلرینی رئیس جمهور ائله‌ییبلر ده. دئییر، خب، سیز اولسوز نئینر؟ دئییب، اقتصادی، اساسی مملکت وابسته‌دیر فقط کشاورزی‌یه. اگر من رئیس جمهور اولام، و اولارام دا ان‌شاءالله، بونو قول وئریرم سیزه، نه قدر ایرانین بوش یئری وار، وئریرم فقط خاشخاشلا اوزوم اکر. اگر بو ایکی محصول یئرینی آلسا، قول وئریرم 10 برابر شرکتینه بیزیم درآمدیمیز و خارجه ده صادر اولا ان‌شاءالله. دئدی، آنی، بابا، هامیمیز ایچنی چکنیک ده. دئییر، چوخ ممنون، تشکر. و اما بیر دنه ده ایکی معتاد، ایکی معتاد. بیری گلدی، دئدی: «حسین، هه، دعوان وار؟» دئییب: «بورادان چیخ، بئش خیابان سای. گئت آلتیمینجی خیابانا.» گئتدین، آلتیمینجی خیاباندا ساغ الده یئددی دربه سای، گئت سککیزیمینجی دربنده. گئتدین، سککیزیمینجی دربنده ساغ الده دوققوزومونجو قاپینی چال. چالدین، گیر حیطه، اوزبه‌اوزده گئت هالا. گیردین، ساغ الده گیر اوتاغا. گیردین، دیبده بیر اوتاق وار. اوتاغین کئچ او بیریسی اوتاغا. گیردین، بیر دنه کامود وار. قاپیسینی آچ، کامودون اوست طبقه‌سینده بیر دنه قرآن وار. او قرآن آند اولسون دعوام یوخدور. بیر ساعاتدیر قرآن آدرسی وئریر. بودور دا دادی قوستری. واه، واه، واه. دادی قوستری، بودور باخ. بویور، بویور. بونلارا گرک دؤولت بول برنجی تاپا، انگیله‌نی بولانا قویا. سحر ائودن چیخاندا بازپوستا گیریشکارلیق ائله‌یه بولارا. دئنه نئجه؟ بولار. ایندی گیریب ایچری. سلام. اولان سلام. آی بادیربوز. ابوالفضل، قالین آدی وار، وارمیش شالوارینا. هایدی. کؤپک اوغلو ذوالفقار، بیلمیرم کی. ایسته‌ییردی تجاوز ائله‌یه. هایدی. یولا چیخ ائشییه. نییه چیخیم ائشییه؟ سؤزومه یئتیشسن، یا اؤزوم اوتوراجاغام. دئییر، چیخ ائشییه. چیخیب ائشییه، او بیریسی گیردی ایچری. آی، وار، ابوالفضل آخی یالان دئییر ها. ائله اونون آروادی شرّیدیر. گلنه بیر بارماق ائله کؤپه‌یین. ایندی گتیریبلر. بازپوس اوتوردوب دانیشدی، باخ اویا، اوتوروبلار. گؤزومله گؤرمه‌یه‌جم ها، باخ اویا. ایندی بازپوس، خانیم آدین نمنه‌دیر؟ آدین خبر آلاجاق کی، یازیر آخی. خانیم آدین نمنه‌دیر؟ او نه بیلیم. عیبدیر ها، باغیشلا، آدام زنانی دانیشدیرماز. بازپوسا دئییر یا، سنه نه نمنه‌دیر؟ آدام زنانی دانیشدیرماز، اؤزومه ده دئییم نمنه. بازپوس قیفیللادی. آدی زهرادیر. زهرا. دده‌سینین آدی سیفعلی. یاز دا. سنه نئچه وئریبلر، ایسته‌ییرسن بیزیم بورادا حاققیمیزی ناحاق ائله‌یه‌سن؟ هئچ دانیشدیرمامیش ها. بیچاره او دا هئی بوکولور، آچیلیر. زهره ایله سیفعلی قوتولدو. اولان آدین نه‌دیر؟ اسمعلی. دده‌نین آدی. زولفعلی. ننه‌نین آدی. خیرانچا. یاز. بو دئییر کی، ائله بیل کی، سن گئتمیسن حیطده، گیرمیسن بونلارین حیطینه. من پوخ یئمیشم اونون دده‌سی ایله. اونون حیطینه گیرن توفاق داغیلسین. اونون آروادی گلیب گیریب بیزیم سامانلیغا. ایندی، بو نئچه دنه پرونده‌یه باخاجاق؟ هه؟ بازپوس نئچه‌سینه باخاجاق؟ ایکیده وقت قوتولور. بیر ساعات. ایندی دویدولار آیاغا. کؤپک اوغلو، بورادان چیخسان سن. آی بازپوس، خبرین وار؟ کؤپک اوغلو، گئت تؤوله‌ده منیم ائششه‌ییمین آغزینی باغلاییر. کی منیم ائششه‌ییم اؤلسون. ائششک دده‌ندیر کؤپک اوغلو. ها، بیزلری دانیشدیرما بیزی، چیخدیلار ائشییه. بازپوس دئییر، سن ده دور گئت ائشییه، دور. پاسگاه گلیب وئردی. آپار بیر هفته‌دن سونرا گتیر. او بیریسی گئده‌جک. سلام. آی وادی، باشیما بلا وایدا. اوغلومو ووروبلار، اوی. اوتاقدا ها. منی مظلوم ائله‌ییبلر، اوی، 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 اوی. ائله آغزینا ووروب اوشاغین اون باجیسینی، وای دده. بیچاره باجیمیز. چیخ ائشییه. اوندان قشنگلر کلانترلردیر. بیزیم پاسگاهلاریمیز چوخ قشنگدیر. اجازه ادبی ایله بو کلانترلر ده بدبختدیر. دئنه نئجه؟ بیری دوشوب قووه‌لیه‌سه، بیری ده دوشوب هایا؟ هارا؟ شاباتا. شابات. هارا؟ یوخ. یوخ، دئینمه‌دینیز. هئچ بیرینیز دئینمه‌دینیز. دئییرم باخ. دئییرم باخ. هه؟ هه؟ هارا؟ بیر-بیر دئیین باخ. قولاق آس. قولاق آس. هارا؟ یوخ. قولاق آس. قولاق آس. منه قولاق آس. ایندی دئینمه‌دینیز. کلانتری دوه‌چی. دوه‌چی خیابان. او تامام 40 متر او یاندایدی. بیر ده کلانتری. دانشگاهین قاباغیندا مارالارین سدّی اوستو. آخشام ایشدن گلن کلانتری‌ده‌دیر. یعنی الان کلانتری مارالان ایشله‌دیر. دئنک، دوه‌چینی ده 40 متر. یئتیشیب بیر دنه دؤشکچه آلا. دئییر، بیزیم بوردا وار آخی. 14 دنه اوغلو وار، آلتی قیزی. مرغداری. اؤزو ده باشماق قالیب ها، بیری-بیریندن. سایمیشام، دؤردو یانین یوواندا، قالان بی‌طرفدیر. اؤزو شغلو نمنه‌دیر؟ کنکان. کنکان. گوندوز گئدیب قویو قازیب، گئجه گلیب ائوی قازیب. هره‌سینین دئیه‌سن سیسمونیسی وار. بورد، قولاق آس. بیر دنه اوتاقلاری وار، گیرمیشم ایچری. اوچو دؤرد بیر دنه اوتاقدیر. اوچو دؤرد بیر دنه یورغاندیر. بیر دنه میتکه پولیکا لوله‌سی کیمی. اؤزوم ائلیم، اؤزو ده گؤتوم ایله، هه، اونو. بیلدین؟ نمنه ائشیکدن جوراب تاییندان، یوندن سوخویور اونون باشینا کی برکیسین. او میتکه گؤتورمور، ائله اورادادیر. گئجه آخشام شام یئین گئدیر یورغانین آلتینا. هپ، چیت، ضبطدن شوشه‌لر سارالیب. بیلدین نییه؟ گئجه کی آمما کیبریدی چک، آت اوتاغا. گئتدی گؤیه. یا بیر بو اوتاقدا نفسی عمیق چکسین، مسموم اولدو. سحر گئدیر ایشه، اوشاقلار ردیفینن دوروب دیوارین دیبینده. بادامی لامپیلار ساللانیب بورادان. «منه پول وئر! منه پول وئر!» ننه مسئولدور اونلاری دولدورا حیطه. هشت‌آخان کیمی. تا او قاچا مینه ماشینا. بیلدین؟ آخشام ایشدن گلن یاللا. گونده 5 کیلو اولان فقط بالاجا لومولاردی. یئکه‌سینی آلانما. حیطه گیردی، یخچال یوخدور. قاپی‌نین دالیندا تویوق دنی کیمی تؤکور، گؤتورن قاچیر. زیرنگی ایکیسینه یئتیشیر. بیردن گؤرسن چوخو اوچون یئییب. او، سیسمونیزات یوخدور. هه. یوخ، سنه بیر کمد آلاجاغام. هه، سن پیسیداق داما آماده‌دیر. ایندی بیر گل. آغا، 14 دنه اوشاغی نه جور سن تربیت ائله‌یه‌سن؟ ایندی اوشاقدیر، تربیت یوخ کی، باخ بویا. کئچیب همسایه‌نین ماشینینا، تاکسی‌وا بیر بویدا یوک وورور، دالدان آتیلدی. یخچالین قاپیسینی آچدی، اؤزوم باخیردیم ها. یخچالین ایچینه شئی ییغیبلار کی، چینی‌لر خار گئتدی یئره. همسایه قووالادی کی، قاپیدا توتا، نییه ائله‌دین؟ گؤتوندن بیر دئدی، «اونون آغزینا سیچارام، آشاغی وورورسان.» چاغیردیم، دئدیم، «آی وات، یخچالین قاپیسینی آچدی، چینی‌لر تؤکولدو یئره.» تؤکولدو، تؤکولدو، پوک. گؤر، نئجه‌دیر؟ ولیعصرده حیطین بیرین وئریرلر 150 میلیونا، بیزیم محله‌ده 15-ه وئریرم، آلان یوخ. ابوالفضل حقی ولیعصرده‌کیندن قشنگ حیطدیر. آلمیرلار. نییه؟ هر بیر بئله قره‌چیمن، بوستان‌آوا، هامیسی اورادا دولو. عزیزلر، آخشام ایشدن یئتیشن شومشه‌نی قووزادی. «اکبر، دده‌وین بندینه وور، آللاه گئتدی بوردان.» «وای دده، آی دده»، بیر دؤشکچه سریندی. قانسیزلی گیردیلر کلانتری‌یه. سلام جان زاروا. گؤی نئینییب کؤپک اوغلو منی؟ دؤکدو قانونی، بیچاره جمسوان. یاز، یاز، سحر گل. قارداش، گلین، ایزامتلیک وئرین. ایزامتلیک، باش. فرهنگ. فرهنگ گرک گله جامعه‌ده اوتورا، هامی راحتلاشا. اؤز ساغلیغینیزا، کارکنان تالار کثیری و آقای ناصر نسیم قارداش و بو فیلملرده قارداش و او فیلملرده قارداش کی، بیزدن مدرک ایزینده دوزلدیرلر بونلار. و بو قارداش. بو دا کی، مهده‌سینه صاحیبدیر دا. سحردن توشلاییب منه. ایندی مالیاتینی آلاجاغام، ها؟ هه، مهده ایشیمیز یوخدور. آره، آره.